مولانا اویس قادری ام کور از خاندر بالکل دوستو ام کور خاندر تو ٲسِو زانان یہ سہ اویس قادری یم سرسی کشیر مطلب درس دیت زِ اللہ تعالیٰ تو بے حضور صلی اللہ علیہ وسلم ست جڑو لیکن اویس قادری آز پانس خاندر ام کیا کور خاندرن مجھ آسان گیون ول خاندرن مجھ آسان نژن ول اگر نہ تم آسان کم از کم زنان خاتون آسان یم گیوان یم بٲتھ ونان لیکن اویس قادریان وون میس خاندرس مز گیزو نا کہین میون خاندر گوس پلین آسن میون خاندر گوس آسن حضور صلی اللہ علیہ وسلم کین سنتن انڈر تمن انڈر گوس آسن میون خاندر یہ اویس قادریان کور یتھے پٹ پنن خاندر لیکن وچھو تھی اویس قادرین کی ویڈیو کلپ خاندر یم وائرل گئی باقی اگر تھی ونیک تام سن چینل چھو سبسکرائب کرمز آز کرو سبسکرائب بون کن سبسکرائب بٹن کرو ضرور وہ سبسکرائب وچھو گوڈ ویڈیو کلپ کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آکے غریباں دیباں پڑھ لئی او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے ورگا کوئی جگتے سہارا نہیں جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں جنہیں آکے غریباں دیباں پڑھ لئی کملی مثلی جانوار پیرود ساسان سردار پیرو آواز سان مشتبار پیرو وچھو تو یہ ویڈیو کلپ لیکن اویس قادری کیس نندمون خوشبون مہراز گومت لیکن تھی چھو نا امس ون تہ کران کمنٹ بکسس مز مبارک بادی کروس ون مبارک بادی یہ سون اخ سکالر یم پن زندگی ساری گزار دینس تحت یہ ازکین جوان ہند پہ لوف رزی کران دربدری کران یہ تیوتہ وس کی کنس میں بسان یہ 40-45 وُہر نا یہ ون لکٹ جوان تہذ کیا راے اویس قادریس متعلق کیا تھی تہ ام سند فینس کیا تھی تہ ام سند تبلیغ بوزان کمنٹن مز ونزو ضرور باقی دی اجازت اللہ حافظ.